ٿورو پرتي بس بس گهڻو نه. ها ٿورو تون ائين ٿي هيڏي ٿي اجازت. هلو ڇا حال اٿئي؟ خادم ها ڪيو شير علي مون تو کينا ڪيو دعوت چوانس يا هو چوانس ماسٽر؟ ڀلي جيڪو اهو سولو. ڪيو ڪيو شير علي، مون توکي هتي ان ڪري گهرايو آهي ته اسان ٻنهي کي گڏجي سجاول جي باري ۾ سوچڻو پوندو، ڇو جو سجاول خان حد کان وڌيڪ ڇڙواڳ ٿي ويو آهي. هاڻي ان کي ڏانوڻ ڏيڻ جو وقت اچي ويو آهي. شير علي، سجاول کي ڏانوڻ ناهي ڏيڻو، پر ان کي مان قبر حوالي ڪندس. مان به اهو ئي چاهيان ٿو. جيڪر اسان کي هتي سڪون سان رهڻو آهي ته پوء سجال کي مرڻو پوندو. مان به اهو ئي ٿو چاهيان. جيڪڏهن اسان کي هتي سڪون سان رهڻو آهي ته پوء سجاول کي مرڻو پوندو. شير علي، اهو ڪم ونڊي ورهائي اهو ڪيئن؟ اهو ڪيئن؟ وري چئو وري. اهو ڪيئن؟ سجال کي پورو مان ڪندس، پر پوليس کي تون پليندين. منهنجو توسان واعدو آهي شير علي، سجال کي مارڻ کان پوء جيڪر تون گرفتار ٿي وئين ته پورو خرچ منهنجو هوندو ۽ مان توکي سزا لڳڻ ڪونه ڏيندس. منهنجو توسان واعدو آهي. منهنجو توسان واعدو آهي شير علي، سجاول کي پوري ڪرڻ کان پوء. ڇا؟ جيڪڏهن تون گرفتار ٿي وئين. ڪيو؟ منهنجو توسان واعدو آ شير علي، منهنجو توسان واعدو آ، سجاول کي پوري ڪرڻ کان پوء جيڪڏهن تون گرفتار ٿي وئين ته سزا ڏيارڻ توکي مان ڪونه ڏيندس، سڄو خرچ مان ڀريندس. شير علي چيو، ائين نه نواب خان، سجاول کي مارڻ کان پهريان اسان کي اهڙو ڪم ڪرڻو پوندو جيئن سجاول جو قتل جو الزام مون مٿان نه لڳي. اهو ڪيئن شير علي؟ ٿوري وضاحت ڪر. اهو ڪيئن؟ ٿورڙي وضاحت ڪر. اهڙي هڪ اهڙي راند سجال مون سان کيڏي ويو هو. اها ئي ساڳي راند هاڻي مان سجال سان کيڏڻ چاهيان ٿو. جيڪر تنهنجي پوليس ۾ ايتري لئي لست آهي ته پوء اهو ڪم ٿي سگهي ٿو. هتان جي صوبيدار کي مان پنهنجي مٺ ۾ ڪري وٺندس. تون صرف اهو ٻڌاء ته مون کي ڪرڻو ڇا پوندو؟ هتان جي صوبيدار کي مان پنهنجي مٺ ۾ ڪري وٺندس. مون کي تون اهو ٻڌاء ته مون کي ڪرڻو ڇا آهي؟ سائين اتري سائين thank you sir, thank you, thank you, thank you. اهو ڄڻ ٻار سمجهو منهنجا ڊائلاگ وڻي ويا تڏهن. هلي ها ڪيو اوڪي. شير علي ٿو ڳالهائي. ها. نواب خان کي هلڪي ڦلڪي ڪيس ۾ منهنجي مٿان اين سي داخل ڪري مون کي اندر ڪرائيندو. پوء رات جو صوبيدار مون کي ٻاهر موڪليندو. ڇا تون ان رات سجاد کي مارڻ ۾ ڪامياب ويندين؟ ڇا ان رات تون سجاول کي مارڻ ۾ ڪامياب ويندين؟ اهو توهان مون تي ڇڏي ڏيو نواب خان. هاٿي ليٽائڻو آهي شير علي، معمولي ڳالهه ناهي. هاٿي ليٽائڻو آهي شير علي، هاٿي ڪا معمولي ڳالهه ڪانهي. شير علي ٻڌايو، اهو هاٿي توکي ليٽيل ملندو نواب خان، پر جيڪو مون چيو آهي پهريان توکي اهو ڪم ڪرڻو پوندو، ان کان پوء سجاول جي خون جو ڪيس لڙهي ويندو. ٺيڪ آهي شير علي، مان ڳالهايان ٿو صوبيدار سان، ڪم پڪو ڪري پوء توکي ٻڌائيندس. ٺيڪ آهي شير علي، ڳالهايان ٿو صوبيدار سان، ڪم پڪو ڪري پوء توکي ٻڌائيندس. شيرن جو ڳالهائڻ. جيڪر صوبيدار توهان جي مٺ ۾ آهي ته پوء اهو ڪم وڏو ناهي نواب خان. نواب. جيڪا اسان چال کيڏيون پيا اها چال صوبيدار جي سامهون ظاهر ڪرڻي ڪانه پوندي. جيڪا اسان اها چال کيڏون ٿا نه. جيڪا چال اسان اها کيڏون ٿا نه. اها چال صوبيدار جي آڏو باوڪي ناهي ڪرڻي. هن جي سامهون ڪو ٻيو ڊرامو ٺاهي رکبو. جيڪر سجال جي ڳالهه ڪندس ته پوء صوبيدار به دل جهلي ڪونه سگهندو. هن جي سامهون ڪو ٻيو ڊرامو ڪرڻو پوندو. جيڪڏهن سجاول جو نالو کنيم ۽ ڳالهه ڪيم نه، پوء ته اهو صوبيدار به پاڻ ڪونه جهلي سگهندو. شير علي، توهان جيڪو به ڊرامو ٺاهيو توهان کي اجازت آهي. جڏهن اهو ڪم ٿي وڃي ته مون طرف نياپو ڪري ڇڏجو، مان هليو ايندس. اوڪي. اوڪي. يس. گڊ. هلو.